अब हम हिंदुस्तान के उस मशहूर क़ारी को दावत दे रहे हैं जिन्होंने तकरीबन 11-12 साल की उम्र में इसी मदरसे आलिया क़ुरानिया लखनऊ से हिफ्ज़ की तालीम हासिल की और फिर इसी मदरसे में हिफ्ज़ क़िराअत की तालीम हासिल की और राजस्थान के शहर जयपुर में कुरान की खिदमत अंजाम दे रहे हैं और मदरसा आलिया क़ुरानिया लखनऊ का फैज़ आम कर रहे हैं। मेरी मुराद है जनाब क़ारी हिदायतुल्लाह साहब मद्दतुल्लाहुल आली से वो तजवीज़ करें और अपने मखसूस अंदाज में तिलावत कलाम बात फरमा कर हम सबको महफूज फरमाए। जनाब क़ारी हिदायतुल्लाह साहब अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون. واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا
ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما معه إلا قليل وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها
إن ربي لغفور رحيم. وهي تجري بهم في موج كالجبال. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. قال سآوي إلى جبل يعصمني من الماء.
وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى
سوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. ये थे जनाब क़ाज़ी हिदायतुल्लाह साहब फ़ुरक़ानी, साबिक़ मुतअल्लिम व साबिक़ मुदर्रिस मदरसा आलिया फ़ुरक़ानिया लखनऊ। अब हम दावत मैं दीन लूँगा न लूँगा मैं दीन